ڈی جی I S P R lieutenant general احمد شریف چوہدری ءَ فیلڈ مارشل عاصم منیر ءِ صدر پاکستان جوڑ بوگ ءِ درگت ءَ ہال بے بن ءُ من گھڑت قرار داتگ۔ آئی ءَ واضح کتگ، اے معاملہ ءِ سرا کتگیں سیاسی تجزیہ ہم حقیقت ءِ سرا مبنی نیاں ءُ معرکہ حق ءَ پد اشانی افواہ سرجمیں وڑا مسترد کنگ باں۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ چیردستی ءَ سیکرٹریز کمیٹی ءِ دیوان برجم دارگ بوتگ۔ صوبائی اسٹریٹجک ترقیاتی منصوبہانی سرا پیشرفت ءِ جائزہ زیرگ بیتگ۔ چیف سیکرٹری ءَ گوشتگ، اے منصوبہ نہ ایوکا ترقی ءِ رفتار گیش کنگ بلکہ طویل مدتی مھکمی ءِ واستہ ہم اہمیں۔ شکیل قادر خان ءَ دگانی نیٹ ورک، سولر سسٹم، 164 بی ایچ یوز ءِ فعالی ءِ کڈنی داتگ۔ ظفر کالونی کوئٹہ کینٹ ءَ چہ کمے روچ پیسر گار بیگواہ بیوکیں 7 سالی چک ءِ لاش نالہ ءَ چہ برآمد بوتگ۔ متوفی ءِ پجار سبحان احمد ولد فہیم اقبال ءِ نام ءَ چہ بوتگ۔ چک ءِ لاش پولیس ریکروٹمنٹ سینٹر ءِ کش ءَ نالہ ءَ چہ دست کپتگ۔ بنشون ءِ ردا کوش ءِ شک ءَ یک پولیس اہلکارے دزگیر ہم کنگ بوتگ۔ بلوچستان حکومت ءِ نیمگ ءَ چہ سرکاری نوکری ءِ بابت ءَ عمر ءِ حد برقرار ایر کنگ، کوئٹہ ءِ محکمہ ایس اینڈ جی اے ڈی ءَ جارانک شنگ کتگ۔ جارانک ءِ ردا 24 جون سال 2025 ءَ بگر 23 جون سال 2026 داں اے برقرار بی۔ زانگ بہ بی، بلوچستان ءَ سرکاری ملازمت ءِ واستہ گیش ءَ چہ گیش عمر ءِ حد 43 سال مقرر ایں۔ کرک ءَ ناشرکار ءَ ایف سی ءِ گاڑی ءِ سرا تیرگواری کنان ءَ چار اہلکار شہید کتگ۔ کرک ءِ دمگ امان کوٹ توے ءَ تھانہ گرگری ءِ حدود ءَ ایف سی اہلکار فیلڈ سیکیورٹی ءِ ڈیوٹی ءِ سرا مامور بوتگاں۔ اے نیام ءَ کوہانی سرا چہ سلاہ بندیں مردماں ارش کتگ، چار اہلکار شہید بوتگاں۔ اقوام متحدہ ءِ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ غزہ ءِ فلسطینیانی نسل کشی ءِ سرا توار چست کتگ۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ دیوان ءَ چہ تران کنان ءَ گوشتگ، کجام ہم چیز ءَ چہ اے گپ ءِ جواز دات نہ کنیں کہ تیوگیں آبادی ءَ کوش کنگ بہ بی یا شدا چہ کشگ بہ بی۔